ساکوں ایویں سݨ، جیویں کہیں توں نکھڑیا کوئی سݨدے ادھ رات کوں غزلاں نصرت دیاں۔ ساکوں ایویں منگ، جیویں انھے اکھیں منگدے ہن، جیویں گنگے صرف الا منگدن، ٻیا کیا منگدن۔ ساݙا ایویں تھی جیویں پوہ دی رات گزار کراہیں کوئی دھند اچ لہندا ݙینہہ تھیندے۔ ساکوں ایویں پڑھ جیویں جھوک تے شام کوں بھا تے ٻہہ پڑھے چھیڑو دوہڑے طارق دے۔ ساکوں ایویں رو جیویں کہیں کوں روݨ حق بݨدے، یعقوب رنے جیویں یوسف کوں۔ ساکوں ایویں جی جیویں پھاسی لڳدا شخص کوئی جیوے آخری رات دے ساہ ساکوں۔ ساکوں ایں سݨوا، تیکوں سݨدے ہویاں ساݙے ساہ نکلن، تیݙی جان چھٹے۔ ساکوں ایویں سݙ جیویں دریا ٻݙدا شخص کوئی کہیں ناں دا آخری سݙ مارے۔ ساکوں ایویں کج وسے واچھڑ جیویں آلھݨے وچ کوئی پکھی اپݨے ٻال کجے۔ ساکوں چھوڑ ایویں جیویں کہیں دے ہکے آکھے تئیں 20 سال دی سگریٹ کوئی چھوڑے۔ ساکوں ایویں مل جیویں مل مزدور کوں مل پون کٹھے ݙو تنخواہیں عید اتے۔ ساکوں تروڑ ایویں جیویں اڄڑی گھوٹ دی میت تے مارے دھاڑی ونگاں تروڑ پٹے۔ ساکوں مار ایویں جیویں کہیں وسوں دے پتر یکے کوئی حملہ آور مار گھتن۔ ساکوں ایں ورتا جیویں اپݨی ساری شاعری وچ حق باہو ہو ورتا ݙکھلائے۔ ساکوں ایں پݨ جیویں پتر جوان دی میت تے کوئی پݨدے اپݨی قسمت کوں۔ ساکوں ایں بھل تینی بھل ڳئیں تے تینڈے بھل پوݨ تے کل تھیون۔ ساکوں ایویں سٹ جیویں روح دی ہیر دا کوئی رانجھا سٹے تخت ہزارہ رل ویندے۔ ساکوں ایں لٹ جیویں کہیں دے نیناں لٹ گھندن ہک شخص دا سب کجھ لحظے وچ۔ ساکوں ساڑ ایویں موئے گھوٹ تے مچ اچ کوئی دیوی جیویں آپ کوں جیندا ساڑ چھوڑے۔ ساکوں ایویں چم موئے پتر دا مٹھڑا ٻڈھڑی ماء جیویں دھاڑی مار کے چمدی اے۔ ساکوں ایں نچوا جیویں کلھے پتر دی شادی تئیں پیو ٻڈھڑا نچدے سب بھل کے۔ ساکوں ایویں ہر جیویں سال دی آخری شام ویلے کوئی سک سکرات توں ہر ویندے، کوئی مر ویندے۔